السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہیوے؟ طبیعت صحت ٹھیک ہے تہاݙی ساریاں دی؟ دوستو، اڄ اساں ویندے پئے ہیں راؤ جنید نوں ملݨ، جیڑھا کہ ساݙا ٻہوں ہی اچھا دوست ہے۔ جنید فیملی دے نال عمرہ ادا کر کے آیا، جیڑھا کہ اوکوں اساں ونڄ کے مبارکباد ݙیوݨی ہے تے باقی اوندے نال گپ شپ لاوݨی۔ کافی عرصہ تھی ڳیا اوندے نال ساݙی ملاقات نہیں تھئی۔ نال نال تہاکوں وی ݙکھیندے ہیں۔ دوستو، جنید دا گھر ملکاں والے محلے چ ہے، جیڑھا کہ قصر زینب والی سائیڈ توں انہاں تھوڑا اڳے کر کے۔ جنید دا والد سائنس ٹیچر ہے، جیڑھا کہ ہݨ ریٹائر ہے، راؤ خالد۔ شاید تساں کافی دوست ڄاݨدے ہوسو، سائنس ٹیچر ہن۔ راؤ خالد صاحب ٻہوں ہی اچھے تے قابل استاد ہن۔ دوستو، اساں ڳلی دے وچ پہنچ ڳئے ہیں۔ جنید نوں کال کیتی، اس آکھیا میں ٻاہر نکلدا پیاں، تساں آ ونڄو۔ ہلے اساں دروازے تے پہنچے ہیں کہ اڳوں جنید نکل آیا۔ جنید نوں کافی عرصے بعد ݙیکھݨ بڑا زبردست تے بڑا اچھا محسوس تھئے، کیونکہ جنید ماشاءاللہ ݙاڑھی رکھائی ودا ہئی، ماشاءاللہ ٻہوں ہی پیارا لڳدا پیا ہئی۔ واری واری اساں جنید نوں ملے ہیں، پہلے ریحان ملا، بعد دستگیر ملا، آخر تے میں ملا۔ میں ملا، میں کہ راؤ اتنی تبدیلی؟ راؤ آہدے ہا، باشوق چینج تھی ڳیا یکدم۔ میں کہ اچھی ڳل ہے یار، موسم وی ٹھنڈا ہئی تے اساں ملے وی کافی عرصے بعد ہاسے۔ اوندے وچ اے تبدیلی ݙیکھ کے ساکوں بڑا ہی اچھا لڳدا پیا ہے کہ راؤ اچھی ڳل ہے یار، زندگی چینج تھی ڳئی ہے، بڑا زبردست تھی ڳیا۔ اساں راؤ نال لیکن وت وی مذاق کریندے بیٹھے سے، دستگیر بڑا مذاق کریندا ہے، آہدا یار اے نہیں ہو سکدا کہ راؤ چینج تھی ونڄے۔ بہرحال راؤ دی تبدیلی ساݙے واسطے بڑی حیران کن ہئی۔ بہرحال کافی مذاق کرݨ توں بعد جنید کول اساں آکھیا بھئی جیڑھے کم واسطے آئے ہیں اساں تیرے کول، توں بڑا خوش نصیب ہیں کہ جوانی دا عمرہ تیکوں اللہ پاک نصیب کیتا ہے۔ تے بعد جنید اس دے بارے، سفر وغیرہ دے بارے ݙسݨ لڳ ڳیا، جیڑھا سݨ کے ساکوں ٻہوں ہی اچھا لڳیا۔ اساں جنید نوں آکھیا ساݙے واسطے وی دعا کر، اللہ پاک ساکوں وی توفیق ݙیوے۔ اللہ پاک سارے مسلماناں نوں حج تے عمرہ کرݨ دی توفیق عطا فرماوے اور اپݨے پیارے نبی دے در تے بلاوے۔ آمین یا رب العالمین۔ دوستو، ساݙے ارد گرد ایسے وی لوگ ہوندے ہن جنہاں دے کول ٻہوں کافی دولت ہوندی ہے، کافی پیسہ ہوندے، لیکن اس دے باوجود وی او حج عمرہ نہیں کر سکدے۔ تے کافی ایسے لوگ ہوندے ہن جیڑھے غریب ہوندے ہن، ریڑھی لیندے ہن، مزدوری کریندے ہن، تے اللہ پاک انہاں کوں توفیق ݙیندے تے او حج عمرہ کر آندے ہن۔ اے ساری ڳل ہوندی ہے نیت تے نصیب دی۔ دعا کرو اللہ پاک سارے مسلماناں نوں نیک دل نال تے نیک نیت نال توفیق عطا فرماوے، آمین۔ دوستو، اساں کافی دیر گپ شپ کیتی۔ گپ شپ دے دوران کھجور، آب زمزم، مٹھائی تے چائے اساں پیتی۔ اتھاں اساں اپݨے دوست شعیب چھینے نوں بڑا مس کیتا، کیونکہ شعیب چھینا جنید دا بڑا کلوز دوست ہے تے کافی عرصہ تھی ڳیا جنید نال نہیں ملا۔ او جنید نوں ملسی تے بڑا حیران تھیسی۔ فائنل دوستو، اساں جنید کول گھدی اجازت، اتھائیں کریندے ہیں ویڈیو دا اینڈ۔ امید ہے سارے دوستاں کوں اے ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہے تو لائک، شیئر، کمنٹ ضرور کریسو تے ساݙے چینل نوں سبسکرائب کریسو۔ اوکے جی، اپݨا ٻہوں سارا خیال رکھیسو۔ اللہ حافظ۔